هلو جاني السلام عليڪم ادا ويلوگ شروع اٿئي. سلام سائين خوش آهيو حضور. سائين ڪهڙا حال آهن خوش. ها پئسا اٿو. هجن ته توهان ڏيو. ها پئسا اٿو. هجن ته توهان ڏيو. هجن ته توهان ڏيو. پاڻ ڪٿي بيٺا آهيون. ها پاڻ بيٺا آهيون اها. ها پاڻ بيٺا آهيون اها. ڪهڙو اسٽاپ آهي. شهباز بلڊنگ سائين وڃڻو آهي. شهباز بلڊنگ سائين وڃڻو آهي. مون کي شهباز بلڊنگ جا 50 رپيا وٺندو گهٽ ۾ گهٽ. سائين وري مون کي ڀلا ٿورو اڌ پنڌ تي ڇڏيندو. پنڌ هليو ويندس. ڀلا ٿورو اڌ پنڌ تي ڇڏيندو. پنڌ هليو ويندس. ڀلا ٿورو اڌ پنڌ تي ڇڏيندو. پنڌ هليو ويندس. اسد لغاري ۽ هي اسان جو دوست آهي. سڪندر علي بوزدار پنهنجي زبان سان چئو پنهنجو نالو. هي منهنجو دوست آهي سڪندر علي بوزدار. ۽ پويان وارو ڏيکاريو. ۽ پويان اسان جو دوست آهي فقير امين ۽ غلام علي ۽ هي جيڪو ڏٺو آهي الائي ڪير آهي. هيڏانهن هيڏانهن. فقير شهباز. موبائل ڪڍ. ادا منهنجي وڊيو مٿي ويندي. موبائل ڪڍ. فقير هڪڙو منٽ اچي يار. اسين. هي موبائل آئون 5 منٽن ۾ روڊ جي وچ ۾ رکان ٿو. اگر ڀڄي وئي ته پنهنجي جهڙي وٺي ڏيندومانس، اگر نه ڀڄي ته هي موبائل. گواڙو آهي ڇا جو نمبر ٿا ڳالهايو. تون هاڻي ڀلي وڃ. ها رکان رکان. ها ها آئون سفارش ٿو ڪريان ڀلا آئون تنهنجو دوست آهيان. ها هليا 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 ها منهنجي ڳالهه مڃو. هي موبائل آهي اسان شرط ٿا رکون هي 5 منٽن جي لاء روڊ جي وچ تي رکنداسين اگر ٽٽي ويو ته هن کي ويوو ڪهڙو نمبر آيو انيل؟ ويوو وي بابا وارو. بابا وارو ويوو وي وي 18 وي 19 ويوو وائي 19 ويوو وائي 19 وائي 19 ها وائي 19. 5 منٽن جي لاء روڊ تي رکان ٿو شرط قبول آ؟ شرط قبول آ؟ ڪي دفعا ڪيو ادا تون ها اڙي تون نڪاح واري قبوليت پيو ڪرين يا ڇڏ هي موبائل ڪم وارو موبائل. ها چلو موبائل وڻي ٿو آئون وڻان ٿو هي وڻي ٿو انور وڻي ٿو. هن طرف موڪلي پل هي. هليا هليا. ادا هي ڪهڙي پل آ سڪندر صاحب؟ هي پونم چوڪ آ پونم چوڪ هتي جيڪو شهباز بلڊنگ ڏانهن رستو ويندو آ. ادا اسين پونم چوڪ تي بيٺا آهيون ۽ جاري رک جاري رک بابا هاڻي موبائل وارو شرط هن ڪونه رکيو هاڻي اسان هن کان ٻيو شرط رکون ٿا ها اسان کي روڊ ڪراس ڪرڻو آهي اسان ٻڌ منهنجي ڀڳوان ڳالهه ٻڌ روڊ ڪراس ڪيئن ڪبو مون کي ٿورو سمجهايو ها گهوڙي ڪرڻو اکيون پوري روڊ ڪراس ڪرڻو آهي گاڏي هو اتان کان ڪا به نه ايندل هجي هليا آئون هن پاسان بيهان ٿو اکيون پوري ٿو يا نه پوري ٿو گاڏي ڪا به نه هجي ابا بيهه بيهه اک بند ڪر۔ بابا شهباز ڪا به اسان جي شرط تسليم ڪونه ڪئي. توهان جي نظر ۾ شهباز ڇا جي ڪري شرط تسليم ڪونه ڪئي ڪا به؟ شايد شهباز جو موبائل ته وڃي پوء عشق هو ڪا اهڙي ڪا محبت هئي جو ان جي ڪري هن موبائل ڪونه ورتو. باقي هن جي لاء اها ڊيل سٺي هئي نه ته هن کي ويوو واء ڪاري موبائل ملي ها. هاڻي هاڻي پاڻ شهباز جي سائين. ڪيڏانهن پيا وڃو پرائي رڪشي ۾ ويٺا آهيو. سائين آئون وڃان پيو واڌو واري. ها چلو رڪشي واري سان ڳالهاء ڊيل ڪرين ڀلا ڪيڏانهن وڃين ٿو. رڪشي واري سان مون ڳالهائي ڇڏيو آهي. ها ڳالهايون ڳالهايون. سائين ادھر آگي جائين گي. ڪهڙو اسٽاپ آهي. شهباز بلڊنگ سائين وڃڻو آهي. شهباز بلڊنگ جا 50 رپيا وٺندو گهٽ ۾ گهٽ. سائين وري مون کي ڀلا ٿورو اڌ پنڌ تي ڇڏيندو پنڌ هليو ويندس. ڀلا هيڏا ٿيندو آهن ته ڀاء.